السلام عليكم طلبة المرحلة الثالثة كلية الطب جامعة الموصل، معكم دكتور وليد خالد سعدون، تدريسي فرع الأحياء المجهرية في كلية الطب، واليوم إن شاء الله راح أقدم لكم المختبر الثالث من مختبرات الجراثيم في الفصل الثاني، وراح يكون هو أول مختبر عن الانتيروبكتيريسي. اليوم إن شاء الله راح نناقش بشكل خاص two members of enterobacteriaceae اللي هي E. coli and Klebsiella. وإن شاء الله يكون هذا المختبر خفيف عليكم ما يطول، خصوصا أنه من المفترض أنه أنتم تكونون قد أخذتم فكرة عن الانتيروبكتيريسي من خلال المحاضرات النظرية، هذا من المفترض، وإن شاء الله يكون الافتراض مطابق للواقع. انتيروبكتيريسي are a big family of gram-negative bacilli. مثل ما ذكرنا بالمحاضرات النظرية أنه كل الانتيروبكتيريسي هي gram-negative bacilli under the microscope. طبعا من الاسم انتيرو هذا ينطينا فكرة عن الموقع اللي تتواجد فيه الانتيروبكتيريسي واللي هي intestine. They are found in the intestine. They contain about 31 genera and 139 species. Of course, not all of these genera and species are pathogenic. Some of them are pathogenic, regular pathogens, and others are normal flora, that they are present normally in the body, and when the immunity decreases, they will cause infection. While others, like Shigella, Salmonella and Yersinia, these are primary pathogens. It means they will not present as normal flora. Presence in the body indicates that there is infection. Other enterobacteriaceae may be present as normal flora and they may cause infection when the immunity decreases. Today in our lecture we will discuss three subjects. First of all, the general characters of enterobacteriaceae, classification of enterobacteriaceae, and methods of identification. طبعا مثل ما ذكرتوا راح يكون التركيز ان شاء الله على E. coli and Klebsiella. Now, what are the general characters of enterobacteriaceae? نقصد بالgeneral characters انه هاي الصفات لازم تكون موجودة in every member of enterobacteriaceae. يعني أي بكتيريا مسمات أو واقعة تحت تصنيف الانتيروبكتيريسي لازم تحتوي على كل هذه الخصائص اللي راح أذكره، وهاي الخصائص كلش مهمة. يعني هذا السلايد والسلايد اللي بعده كلش مهم. أي صفة ما موجودة بالبكتيريا من هاي الصفات راح يخرجها من عائلة الانتيروبكتيريسي. لذلك أي بكتيريا تحت انتيروبكتيريسي لازم تأخذ كل هذه الصفات اللي راح أذكرها. أشنو هي الصفات؟ أولاً as I say they are all gram-negative bacilli by microscopical appearance in gram stain. All enterobacteriaceae will appear as red color rod shape bacteria. النقطة الثانية المهمة is that all enterobacteriaceae will ferment glucose with acid production. وخطين تحت الجلوكوز، هذا يعني لنا أنه all enterobacteriaceae will ferment glucose, but regarding other sugars, other carbohydrates, لا الأمر مختلف. يعني مثلا باللاكتوز بالسكروز الأمر مختلف. هنوك بعض الانتيروبكتيريسي ferment them and others are non-fermenters for lactose and sucrose and others. But regarding glucose, all enterobacteriaceae will ferment glucose with acid production. وهاي كلش مهمة هذه النقطة. Other characters, general characters, is that all of them are oxidase negative and catalase positive. All enterobacteriaceae are catalase positive. إذا تذكرون الكاتاليز تيست اللي هو production of bubbles after
addition of hydrogen peroxide H2O2. The oxidase tests, إذا تذكرون, the oxidase positive organisms will produce violet color on filter paper after the addition of oxidase reagent. بالانتيروبكتيريسي, all enterobacteriaceae are oxidase negative. And they reduce nitrate to nitrite. Also, all enterobacteriaceae are facultative anaerobic. Important point is that they are all non-capsulated except Klebsiella. Only Klebsiella is capsulated. And they are all motile except Shigella and Klebsiella. طبعا حتى لسهولة الحفظ مثل ما ذكرت لكم بالنظري انه الكليبسيلا كابسول يعني هي الوحيدة اللي تكون كابسوليتد كليبسيلا كابسول وممكن ان نفترض انه هذا الكابسول راح يعيق الحركة مالته طبعا هو هذا الشيء مو عام مو جنرال لكن حتى انتم تحفظوها انه نتصور أنه هذا الكبسول راح يعيق الحركة مالته في الكليبسيلا لهذا تكون non-motile فهي capsulated and non-motile كذلك الشيجيلا راح تكون non-motile other members of enterobacteriaceae are motile The last point is that they can grow on bile salts containing media اللي هو McConkey agar طبعا احنا مثل ما ذكرنا بالبداية أنه هي من اسمها enterobacteriaceae they live in the intestine بالانتستين ايش عندنا؟ عندنا البايل سولز لذلك الانتيروبكتيريسي can tolerate the bile salts and we can make advantage of this point to make a medium that is selective for enterobacteriaceae because it contains the bile salts فحتى نخلي هاي الميديم تكون selective للانتيروبكتيريسي نخلي بها البايل سولز لذلك الانتيروبكتيريسي راح تنمو بينما البكتيريا الأنواع الأخرى ما راح تنمو فهذه هي General Characters of Enterobacteriaceae هاي السلايدين كلش مهمين يجي بيهم يعني آلاف الأسئلة زين أنه All of them are gram-negative bacilli ferment glucose with acid production Oxidase negative, catalase positive, reduced nitrate to nitrite, facultative anaerobic non-capsulated, except Klebsiella motile, except Shigella and Klebsiella, and they can grow on bile salt containing media, اللي هو الإكزامبل عليه المكونكي أجار. Now, classification of enterobacteriaceae. طبعا عندنا احنا many types of classification, but important type is classification based on their ability to ferment lactose. Based on that, we can classify enterobacteriaceae into lactose fermenters and non-lactose fermenters. Examples of lactose fermenters here E. coli, Klebsiella, Citrobacter, and Enterobacter. هاي الفور members تحفظوها مثل ما تحفظون اسمكم. ليش؟ لأنه إحنا بالمستقبل على كل تيست على كل فحص راح نقول أنه اللاكتوز فيرمنترز راح ينتجونا كذا بهذا الفحص إن نون لاكتوز فيرمنترز راح ينتجونا كذا بهذا الفحص فأنا من أقول أنه اللاكتوز فيرمنترز أنت قبل يجيب بالك هاي الأربعة هاي الفور ممبرز الإي كولاي كليبسيلا سيتروباكتر and انتيروباكتر Examples of non-lactose fermenters عندنا السالمونيلا, شيجيلا, بروتياس, and يرسينيا. هاي أيضا تحفظوها مثل اسمكم هاي الفور ممبرز. لأنه أيضا على كل تيست راح أقول أنه non-lactose fermenters راح ينتجون كذا appearance. اللاكتوز fermenters راح ينتجون كذا appearance فحتى تظل بالكم. Example of lactose fermenters equal like Klebsiella, Citrobacter, Enterobacter. Example of non-lactose fermenters, Salmonella, Shigella, Proteus, and Yersinia. اليوم إن شاء الله راح نناقش نركز على two members of lactose fermenters enterobacteriaceae اللي هي E. coli والكليبسيella. Now, what are the methods of identification of enterobacteriaceae? I choose four methods for identification of enterobacteriaceae اللي هي أولاً الميكروسكوبيكال ابييرنس ثانيا الكلتشر ميديا
الاكزامبل عليه هو الماكونكي اجار، سالمونيلا شيجيلا اجار، يوسي ميثيلين بلو اجار، اند تريبل شوجر ايرون اجار. ثالثا بايوكيميكال رياكشنز، اكزامبل عليه هو انفيك رياكشنز اند يوريس تيست، اند فور از موتاليتي تيست. هذا ما راح نتناقشه في تكملة المختبر الى النهاية. راح ناخذ كل methods of identification ونذكر أشبيها. Now the first point is the microscopical appearance by the Gram stain. طبعا هاي واضحة لكم. All enterobacteriaceae are Gram negative bacilli. They are all motile except Shigella and Klebsiella. And they are all non-capsulated except Klebsiella. Klebsiella is capsulated. Other enterobacteriaceae are non-capsulated. هذا اللي راح نشوفه تحت الميكروسكوب. هذا هو الابيرنس اللي راح نشوفه تحت الميكروسكوب. Gram negative bacilli. All are motile except Klebsiella and Shigella. All are non-capsulated except Klebsiella. راح تكون capsulated. فأنتم إذا يجيكم مثل السؤال Describe the microscopical appearance. راح تذكر لي هذه النقاط. Now second is the culture media. There are several selective and differential media used to isolate and distinguish between members of family of Enterobacteriaceae. The most four important media include McConkie agar, Salmonella shigella agar, UC methylene blue agar, and triple sugar iron agar. طبعا the most important one is the McConkie agar. The most important one. McConkie agar is selective and differential medium used for the isolation of Enterobacteriaceae from stool, urine and other specimens. طبعا انت من يجي ايش يجي ببالكم من نقول selective يعني ايش يحتوي؟ يحتوي على البايل سولتس راح يعمل inhibition to other bacteria other than Enterobacteriaceae. بالنسبة للdifferential the base of differentiation in McConkie agar is the lactose. احنا راح نخلي اللاكتوز بالماكونكي اجار. ذكرنا انه الانتيروبكتيرياسي هي تكون اما لاكتوز فيرمنتر او نون لاكتوز فيرمنتر. فاللاكتوز راح يفرق لنا الانتيروبكتيرياسي according to their fermentation pattern. اوكي هذا السلايد كلش مهم. The contents of ماكونكي اجار. ايش يحتوي لنا الماكونكي اجار؟ It contains four substances اللي هي اولا البايل سولتس اند كريستال فايوليت داي. هذول ايشنو؟ هذول ار ذا بيس اوف سيلكتيفيتي. ذي انهبيت ذا جروث اوف جرام بوزيتيف بكتيريا. لذلك اونلي جرام نيجاتيف بكتيريا ويل جرو. سو ذي ويل ميك ذيس ميديوم سيلكتيف فور جرام نيجاتيف بكتيريا. الماده الثالثه هي اللاكتوز. اللاكتوز مثل ما ذكرنا is the base of differentiation. راح يقسم لنا الانتيروبكتيريسي into lactose fermenters and non-lactose fermenters according to their ability to ferment lactose. المادة الرابعة هي neutral red اللي هو pH indicator. مثل ما تتذكرون pH indicator is chemical substance that change its color when the pH of the medium is changed. النيوترال ريد بالأسيديك pH راح يكون pink in color. لذلك ايش راح يصير بالماكونكي اجار؟ احنا راح نخلي البكتيريا ونخليها بالانكيبيتر. راح تنمو البكتيريا لانه يحتوي على البايل سولتس والكريستال فايوليت داي. فالجرام بوزيتيف بكتيريا ما راح تنمو، راح تنمو فقط الجرام نيجاتيف بكتيريا. الاكزامبل عليها هي الانتيروبكتيرياسي. لأن Enterobacteriaceae can tolerate the bile salts because they live in the intestine. هاي الخطوة الأولى. الخطوة الثانية هاي Enterobacteriaceae اللي نمت راح تحتاج أن تستخدم source for their growth. فراح تتجه عليه من اللاكتوز. منو راح يأثر على اللاكتوز؟ اللي هي اللاكتوز fermenters Enterobacteriaceae. اللي example عليهم E. coli, Klebsiella, Citrobacter, Enterobacter. راح تعمل لنا fermentation لللاكتوز. الفيرمنتيشن ايش راح ينتج لنا؟ راح ينتج لنا اسيد.
الأسيد يأثر على النيوترال ريد راح يحول الكلر مالته إلى البينك. هاي بالنسبة لللاكتوز فيرمنترز انتيروبكتيرياسي. بينما النون لاكتوز فيرمنترز انتيروبكتيرياسي ما راح تعمل لنا فيرمنتيشن اللاكتوز، ما راح تنتج لنا أسيد، فما راح تأثر على النيوترال ريد، فراح تنتج لنا كلرليس كولونيز. لذلك اللاكتوز فيرمنترز اون انتيروبكتيرياسي والبروديوز بينك كولونيز، وايل والإكزامبل عليها هي إيكولاي كليبسيلا سيتروباكتر انتيروباكتر، وايل نون لاكتوز فيرمنترز والبروديوز كلرليس كولونيز والإكزامبل عليها هي سالمونيلا شيجيلا بروتياز and يرسينيا. This will be the appearance of enterobacteriaceae on McConkey agar. مثل ما ذكرنا الإيكولاي والكليبسيلا هي ملاكتوز فيرمنترز، لذلك راح ينتجون pink color colonies on McConkey agar. Both of them will produce pink color colonies. الفرق أنه الإيكولاي الكولونيز مالتها راح تكون dry. راح تكون dry. هذه الإيكولاي. بينما الكليبسيلا الكولونيز مالتها راح تكون ميوكويد. اوكي they will produce ميوكويد colonies. هذه هي الكولونيز مال كليبسيلا on McConkey agar. هاي الكولونيز مال ايكولاي on McConkey agar. ايكولاي will produce pink circular flat dry smooth and of entire margin, while Klebsiella pneumoniae will produce pink mucoid colonies on McConkey agar. طبعاً, both of them, the colonies are pink in color because they are lactose fermenters. Okay? هذا الـ E. coli will produce pink color colonies on McConkey agar because they are lactose fermenters. الكالتشر ميديا الثانية هي السالمونيلا شيجيلا أجار. من اسمه they are selective and differential for the isolation of salmonella and shigella. وباعتبار أنه مختبرنا اليوم هو عن الإيكولاي كليبسيلا، المختبر القادم راح نناقش شلون يكون الابيرنس مع السالمونيلا and shigella on SS أجار، لأنه المختبر القادم إن شاء الله راح يكون عن السالمونيلا and shigella. هذا الابيرنس على سالمونيلا شيجيلا أجار إن شاء الله بالمختبر القادم راح نناقشه. كلتشر ميديا الثالثة هي يوسين ميثيلين بلو أجار. Again it is selective and differential medium for the isolation and differentiation of enterobacteriaceae. The E. coli will produce specific characters on this medium اللي هي green metallic sheen because the rapid fermentation of lactose. E. coli راح تنتج لنا هذا الكاركترستيك ابييرنس. طبعا هذا الابييرنس كلش مهم لانه يكون كاركترستيك بالاي كولاي ذا برودوس جرين ميتاليك شين اون ايوسين ميثيلين بلو اجار. هذا بالنسبه للميديا الثالثه. الميديا الرابعه هي تروبل شوجر ايرون اجار. It will differentiate enterobacteriaceae according to three points اللي هي اولا lactose fermentation، ثانيا H2S production، ثالثا CAS production. ايضا التروبل شوجر اجار ايرون اجار راح نناقشه في المختبر القادم ان شاء الله. هذا نون انيكيوليتد تروبل شوجر ايرون اجار. هاي هي الكلتشر ميديا. طبعا التروبل شوجر ايرون اجار اذا تتذكرون بالنظري ناقشناه انه هو بسلانت وببط and differentiate enterobacteriaceae according to their fermentation to lactose. اذا كان الانتيروبكتيرياسي lactose fermenter راح ينتج لنا yellow color in the slant and yellow color in the butt. But if it is non lactose fermenter it will produce red color in the slant and yellow color in the butt. لأنه مثل ما ذكرنا نتخيل أنه بالبط أكو جلوكوز وبالسلانت أكو لاكتوز، فإذا كان
لاكتوز فيرمنتر راح يعمل فيرمنتيشن للاكتوز اللي بالسلانت يغير لنا الكلر مع السلانت لليلو. اذا كان نون لاكتوز فيرمنتر ما يحمل لنا فيرمنتيشن لللاكتوز اللي موجود بالسلانت فراح يبقى الكلر مالته ريد. بينما البط all enterobacterias will produce yellow color but because all of them are fermenter for glucose. لذلك ايش نتوقع باللاكتوز فيرمنترز enterobacterias؟ راح نتوقع انه ينتج لنا yellow slant على yellow but مثل الايكولاي وكليبسيلا لانه هي لاكتوز فيرمنتر غير الكلر مع السلانت يلو. ايضا هي طبيعه الحال جلوكوز فيرمنتر فالكلر مع البط ايضا راح يتغير الى يلو. بينما النون لاكتوز فيرمنتر مثل شيجيلا سالمونيلا راح ينتج لنا يلو كلر اوف ذا بط اونلي بيكوز ذي ار فيرمنتر فور جلوكوز اونلي، لكن السلانت راح يبقى red in color because they are non-fermenter for lactose. فغاح ينتجونا yellow color in the slant على red color in the butt. هذا بالنسبة للnon-lactose fermenter مثل السالمونيلا والشيجيلا. إن شاء الله التربل شجر ايرون اجار راح نناقشه بشكل مفصل في المحاضرة في المختبر القادم. هاي بالنسبة للفور كلتشر ميديا فور انتيروبكتيرياسي ماكونكي اجار. اللاكتوز فيرمنتر راح ينتجون لنا بينك كلر كولونيز، النون لاكتوز فيرمنتر راح ينتجون لنا كلرليس كولونيز. الاس اس اجار فور سالمونيلا شيجيلا نناقشه في الاسبوع القادم ان شاء الله. اليوسين ميثيلين بلو الايكولاي برودوس كاركترستيك جرين ميتاليك شين ديو تو فيرمنتيشن اوف لاكتوز. والتربل شوجر ايرون اجار الايكولاي كليبسيلا راح ينتجون لنا يلو كلر ان ذا سلانت على يلو كلر ان ذا بات بيكوز ذي ار فيرمنتر فور لاكتوز اند جلوكوز. النقطة الثالثة بالميثودز اوف ايدنتيفيكيشن بعد الجرام ستين وبعد الكلتشر ميديا، ثالثا هي بايوكيميكال رياكشنز. عندنا تو تايبس اوف بايوكيميكال رياكشنز، فيرست اوف اول از بايوكيميك از انفيك رياكشنز اند سكند از يوريز تيست. انفيك رياكشنز ار فيري فيري امبورتنت ان انتيروبكتيرياسي، كلش مهم الانتيروبكتيرياس بالانتيروبكتيرياسي الانفيك رياكشنز. اشنو هي الانفيك رياكشنز؟ الانفيك هي مختصر للحرف الأول من كل كلمة من 4 tests are set of 4 useful reactions that distinguish between members of enterobacteriaceae family based on their metabolic byproducts. فالإنفيك كل حرف منه يمثل لنا test. ال I يمثل لنا الإندول test. ال M يمثل لنا الميثايل ريد تيست. الفي يمثل لنا الفوكس بروسكاور تيست، والسي يمثل لنا الستريت يوتيلايزيشن تيست. هنا مثل ما تشوفون الاي تمثل لنا الاندول تيست، الام حرف الان يمثل لنا الميثايل ريد تيست، الفي يمثل لنا الفوكس بروسكاور تيست، والسي يمثل لنا الستريت يوتيلايزيشن تيست. طبعا حرف الاي هو فقط فور سبيلينج بيربسز. فمن احنا نجي على كل بكتيريا بالانتيروبكتيرياسي، اول من تجي يقول لك اشنو الانفيك بروفايل اوف ذيس بكتيريا. انت مثلا راح تقول مثلا بالنسبه للايكولاي نقول الانفيك مالته هو بوزيتيف بوزيتيف نيجاتيف نيجاتيف. فنحن بطبيعة الحال ايش عن نقصد بهاي الكلمة positive positive negative negative للإيكولاي؟ نقصد هاي طبعا هي الانفيك، نقصد انه هذا هو الإيكولاي الانفيك بروفايل مالته. ايش نقصد؟ نقصد اذا كان positive positive negative negative انه هي indole test positive، methyl red test positive، focus proscour test negative and citrate utilization test negative. هذا اللي نقصده. فحتى تتعلمون اي مايكرو اورجانيزم بالانتيروبكتيرياسي قبل يقول لك الانفيك بروفايل مالته شنو. مثلا الكليبسيلا الانفيك بروفايل مالته نيجاتيف نيجاتيف بوزيتيف بوزيتيف. ايش نقصد بيها؟ نقصد انه الاندول نيجاتيف، الميثايل ريد نيجاتيف، الفوكس بروسكار بوزيتيف، الستريت يوتيلايزيشن تيست بوزيتيف بالنسبه للكليبسيلا. فهاي حتى تتعلموها
any member of Enterobacteriaceae, what is the INVIC profile of that member. هاي طبعا هي الفور INVIC test. هذا هو الإندول test. هذا هو الميثايل ريد test. هذا الفوكس بروسكاور test. هذا citrate utilization test. هسه راح نذكر مختصر عن كل test من هذولي. أول شيء الإندول test. Indol test من اسمه it is used to detect enterobacteriaceae that produce indol and the production of indol is indicated by the addition of COVAX reagent. هذا الاسم كلش مهم COVAX reagent, it is the reagent in indol test. يعني احنا نعمل incubation للenterobacteriaceae بالميديوم راح تعمل لنا reaction inside the medium اللي هو راح تشتغل على تريبتوفان اللي هو امينو اسيد ما مطلوبه منكم هاي. المهم انه نشان انتيروبكترياسي اذا كان بروديوس اندول او ويل نوت بروديوس اندول. عشان نتاكد انه هل هي انتجت الاندول او ما انتجته نجي بعد ما صار انكيبيشن نضيف الكوفاكس ريجنت على الميديوم اللي بيه البكتيريا. اذا كانت قد انتجت الاندول الكوفاكس راح يتفاعل مع هذا الاندول ينتج لنا red coloring at the top of the reaction. لذلك إذا كان أكو red coloring at the top of the reaction هذا إيش يدلنا أنه هذا الميكروأورجانيزم is أو هاي Enterobacteriaceae is indol positive. هذا هو red coloring at the top of the reaction. بينما إذا الميكروأورجانيزم not indol producer فراح ينتج لنا yellow coloring at the top of the reaction after the addition of COVAX reagent. واضحة هذه؟ هذا طبعا التيست أنا أسميه the test of engagement, test الحلقات. Red coloring at the top of the reaction indicate indol positive enterobacteriaceae. Yellow coloring at the top of the reaction indicate indol negative enterobacteriaceae. الexample عليها Escherichia coli is indol test positive. Klebsiella pneumoniae is indol test negative. طبعا احنا يعني ال E. coli Klebsiella both of them are lactose fermenters. يعني مثلا على microscopical appearance نفس ال appearance راح ينتجون. بال McConkey agar both of them will produce pink color colonies. ممكن نفرق بيناتهم انه هاي الكولونيز مالتها دراي والكليبسيلا ميوكويد لكن بعض الاحيان هاي ما راح تكون واضحه الكلر نفسه بينك. فشلون نفرق بيناتهم؟ نفرق بيناتهم بالانفيك. بالاندول تيست الايكولاي راح تكون بوزيتيف الكليبسيلا راح تكون نيجاتيف. سكند تيست اوف بايك هذا اندول بوزيتيف اندول نيجاتيف. هذا تيست اوف رينكس. Second test of INVIC is methyl red test. It is used to detect the ability of organisms to produce large amount of acid from glucose fermentation. يعني احنا ذكرنا انه هي كل الانتيروبكتيرياسي تعمل الفرمنتيشن للجلوكوز لكن بعض منهم راح ينتج لنا large amount of acid من هذا الفرمنتيشن. يعني يحول لنا pH مع الميديوم الى اصغر من 4.4. يعني مثلا other enterobacteriaceae ايضا يعمل fermentation glucose لكن الاسيديتي ما راح تكون كبيرة. يعني مثلا pH يكون 5 او 5.5. فالmethyl red test هذا used to detect the organism that produce large amount of acid during glucose fermentation. اشنو الريجنت اللي نستخدمه؟ نستخدم الميثايل ريد. هذا هو الميثايل ريد تيست نضيفه على الميديوم. إذا كان large amount of acid يعني pH أصغر من أو يساوي 4.4 راح يحولنا الكلر مالته إلى red. فالميثايل red positive will appear as red in color. بينما إذا كانت pH ما كلش ناصي فالكلر راح يكون yellow. هذا methyl red negative test. الإكزامبل أجين نفس الحالة الإي كولاي راح تكون بوزيتيف ريد كلر الكليبسيلا نيوموني راح تكون نيجاتيف يلو كلر ميثايل ريد تيست. هذا هو الميثايل ريد تيست بوزيتيف ميثايل ريد
red in color, example E. coli, negative methyl red test, yellow color, example Klebsiella. التست الثالث هو Vocus Proskauer test. It is used to detect bacteria that produce acetone during glucose fermentation. طبعا بهاي الحالة الأمونت مع الأسيد ما راح تكون كبيرة. لذلك عادة البكتيريا الانتيروبكتيريس اللي تكون ميثايل ريت بوزيتيف تكون بالعكس بالفوكس بروسكاور. إذا كانت بوزيتيف ميثايل ريت تكون نيجاتيف فوكس بروسكاور، إذا كانت نيجاتيف ميثايل ريت تكون بوزيتيف فوكس بروسكاور. It is used to detect bacteria that produce acetone during glucose fermentation. Again, the positive color in Vocus Proskauer will be red. هذا هو ال positive Vocus Proskauer. And the negative Vocus Proskauer test will be yellow in color. Example عليها هوني بالعكس. هوني ال E. coli راح تكون negative, yellow in color. بينما ال Klebsiella راح تكون positive Vocus Proskauer تنتج لنا red color. لأنه مثل ما ذكرنا أن الفوكس بروسكار عادة النتيجة مالته تكون معاكسة للميثايل ريت تيست، لأنه انتيروبكتيريا سي من تعمل فيرمنتيشن راح تتجه إلى أحد الطريقين، يا إما تنتج لنا لارج أمونت أوف أسيد فتكون ميثايل ريت بوزيتيف، يا إما تنتج لنا أسيتون فتكون فوكس بروسكار تيست بوزيتيف. أوكي؟ التيست الرابع هو ستريت يوتيلايزيشن تيست. الميديوم اللي نستخدمه تسمى سيمون ستريت ميديوم، هاي الميديوم كلش مهمة الاسم. هذا الستريت يوتيلايزيشن تيست نون انيكوليتد تيست ويل بي جرين ان كلر. طبعا راح يكون الميديوم سوليد، بينما بقية التيستات الميديوم مثل ما رشيتمه فلويد ليكويد ميديوم، هوني راح يكون سوليد بالستريت يوتيلايزيشن تيست. It is used to detect the ability of organism to utilize citrate and ammonium salts as the source of carbon and nitrogen respectively. فإذا كان الميكروأورغانيزم يستخدم citrate and ammonium salts راح ينتج لنا positive citrate utilization test. هذا هو sodium citrate and ammonium salts اللي هي contents مال CMOS citrate medium. إذا الميكروأورغانيزم عمل utilization لهذولي راح ينتج لنا صوديوم كربونات and ammonium hydroxide. هذه المادة قاعدية راح تزيد لنا pH مال الميديوم، تأثر على pH indicator اللي نستخدمه بهذا التيست اللي هو bromothymol blue. هذا pH indicator will be blue in color in alkaline pH. لذلك إذا طلعت النتيجة blue in color, this indicates that this enterobacteria C is citrate utilization test positive enterobacteriaceae. Again, example عليها ال E. coli راح تكون negative for citrate utilization يعني green in color، بينما ال Klebsiella pneumoniae راح تكون positive blue in color. هذه Klebsiella، هذه E. coli. زين Klebsiella تكون positive citrate utilization test، ال E. coli راح تكون negative citrate utilization test. فبهاي الحالة ال INVIC مثل ما ذكرنا بالنسبة لل E. coli ال INVIC شلون راح يكون؟ راح يكون positive positive negative negative. ال Indole راح يكون positive، ال Methyl Red راح يكون positive، ال Vocus Proskauer test راح يكون negative yellow، ال citrate utilization test راح يكون negative green in color. بينما الكريبسيلا نيوموني الاندول تيست راح يكون نيجاتيف يلو كلر رينج ات ذا توب، الميثايل ريد ايضا نيجاتيف يلو كلر، الفوكس بروسكار بوزيتيف ريد ان كلر، والستريت يوتيلايزيشن تيست ايضا بوزيتيف بلو ان كلر. فالانفيك بروفايل اوف كليبسيلا نيوموني از نيجاتيف نيجاتيف بوزيتيف بوزيتيف. انفيك بروفايل اوف اي كولاي از بوزيتيف بوزيتيف نيجاتيف نيجاتيف. اوكي، هاي بالنسبة لل INVIC reaction اللي هو أول تيست من biochemical test for identification of enterobacteriaceae. Second biochemical test is urease test. It is used to detect the ability of enterobacteriaceae to produce urease. Now urea agar contain urea and phenol red اللي هو pH indicator. هذا الفينول ريد من الميديا تكون alkaline ينتج لنا pink color.
So a positive test is indicated by changing the color of the medium from yellow to pink. باليوريا غار إذا كان الميكروأورغانيزم بروديوس يوريز راح ينتج لنا CO2 NH3 اللي هي أشنو؟ اللي هي ألكالين راح يأثرون على الفينول ريد يغيرون الكلر مالته إلى بينك. فالبوزيتيف تيست indicate by the appearance of pink color. هذا هو البوزيتيف تيست. بينما النيجاتيف راح يبقى يلو ان كلر. بروتياس هاي كلش كلش مهمة. البروتياس هو rapid urease producing enterobacteriaceae. راح ينتج لنا positive urease test after 4 hours. بينما كليبسيلا نيوماني هي أيضا يوريز بوزيتيف لكن ما رابيد ليت يوريز بوزيتيف فراح ينطينا بوزيتيف تيست ريزلت افتر 24 اورز لكن هي مثلين البروتياس والكليبسيلا ار يوريز بوزيتيف انتيرو بكتيرياسي هاي بالنسبة للبايوكيميكال رياكشنز اوكي فبالبداية ذكرنا الميكروسكوبيكال ابييرنس سكند كلتشر ميديا 3 بايوكيميكال رياكشنز 4 is the motility test. هاي كلتها للidentification of enterobacteriaceae. المotility test مثل ما ذكرنا. All enterobacteriaceae are motile except Shigella and Klebsiella. أشون راح يكون الappearance مع المotility test؟ راح نجيب semi-solid medium لأنه مثل ما ذكرنا بالبداية بالمختبرات بالبداية بالفصل الأول أنه in order to study the motility we have to use a semi-solid medium. راح نعمل ستابينج للمايكرو اورجانيزم بهاي الميديوم ونخليها بالانكيبيتر اذا كان المايكرو اورجانيزم موتايل هذا ايش راح يعمل راح يتحرك ينتشر باجزاء ارجاء الميديوم اوكي فهاي الحركه مالته راح تنتج لنا تيربيديتي بالميديوم فالمايكرو اورجانيزم اذا كان موتايل it will produce turbidity in the semi-solid medium بينما إذا كان non-motile ما راح يتحرك من الستاب فقط الستابينج فقط هذا الستابينج راح يبقى There will be no turbidity in the medium Example على يعني مثلا هذا الابيرنس يظهر عند منه من الانتيروبكتيرياسي نتوقع أن يظهر بالشيجيلا and كليبسيلا because they are non-motile بينما other enterobacteriaceae will produce this appearance the turbid appearance on semi-solid medium واضحة؟ هاي بالنسبة للmethods of identification of enterobacteriaceae الملخص ذكرنا أنه هي 4 methods of identification of enterobacteriaceae أول شيء gram stain all of them will appear as gram negative bacilli they are all motile except Shigella and Klebsiella they are all non-capsulated except Klebsiella النقطة الثانية الculture media Several selective and differential media. The most important هو المكونكي أجار. بالمكونكي أجار اللاكتوز فيرمنترز انتيروبكتيرياسي مثل إيكولاي كليبسيلا سيتروباكتر انتيروبكتر أش راح يعملون؟ راح يأثرون على اللاكتوز يعملوا لفيرمنتيشن ينتجون أسيد الأسيد يأثر على النيوترال ريد اللي هو البيج انديكيتر يغير الكلر مالته إلى بينك لذلك اللاكتوز فيرمنترز والبروديوز pink color colonies on McConkie agar while non-lactose fermenters will produce colorless colonies on McConkie agar ثاني culture media هو Salmonella Shigella agar نناقشه بالأسبوع القادم ثالث culture media Eosin methylene blue agar E. coli راح produce characteristic green metallic sheen on Eosin methylene blue agar الرابع هي triple sugar iron agar أيضا راح نناقشه بالأسبوع القادم وذكرنا كمبدئيا أن E. coli Klebsiella راح ينتجون acid slant على acidic bud يعني yellow slant على yellow bud because both of them are lactose fermenters ثالث نقطة من الidentification هي الانفيك biochemical reactions اللي تحتوي لنا أي انفيك reactions اللي هي indole test methyl red test vocal proscar test and citrate utilization test بالindole الE. coli راح تكون positive تنتج لنا red coloring at the top الكليبسيلا negative yellow coloring at the top بالميثايل ريد again E. coli is positive produce red color الكليبسيلا is negative produce yellow color بالفوكس بروسكار تنعكس الآية الكليبسيلا راح تكون positive red color الE. coli راح تكون negative بالستريت يوتلايزيشن تيست again
the E. coli will be negative producing green color, while Klebsiella are positive producing blue color straight utilization test. ثاني واحد اللي هو اليوريس تيست. البروتياس والكليبسيلا are urease positive producing pink color, while negative urease test is indicated by the yellow color appearance. رابع motility test. الموتايل انتيروبكتيريس will produce turbid appearance in the semi-solid medium, while non-motile like Shigella and Klebsiella will not produce turbidity in the medium. هذا جدول يوضح كل انتيروبكتيريسي من اللي هي اليوم ذكرناهم E. coli, Citrobacter, Klebsiella, Enterobacter اللي هم lactose fermenters. الشون راح يظهرون بالجرام ستين, بالأكسيديس تيست, بالنيتريت ريدكتيز, بالماكونكي أجار واليوسين ميثيلين بلو أجار. طبعا بالأكسيديز كلتهم راح يكونون نيجاتيف, بالكاتاليز كلتهم راح يكونون بوزيتيف, بالمايكروسكوبيا كالبيانس كلتهم راح يكونون جرام نيجاتيف. بحث الله. هذا هو كل ما يحتوي مختبرنا لهذا اليوم. إن شاء الله تكونون قد افتهمتم وكنت خفيف الظل عليكم. في الأسبوع القادم إن شاء الله راح نتحدث عن السالمونيلا والشيغيلا. مع تحياتي وتمنياتي لكم بالموفقية إن شاء الله. دكتور وليد خالد, تدريسي فرع الأحياء المجهرية في كلية الطب الموصل.